इसके बाद मुसाबक़े को आगे बढ़ाते हुए मैं दावत देता हूँ फरेसानी के मुसाहिम नंबर 11 सैफुल्लाह इच्चल करंजी मुतअल्लिम दर्जा अरबी दोम को मौसूफ़ आएँ और बिरिवायत हफ्स अन आसिम कूफ़ी मिन किताब शातविय्या तीनों कैफियत में तिलावत पेश करें। अभी जो मुसाहिम पढ़कर गए साजिद सावरडे, उनको उस्ताद मोहतरम कारी रिजवान साहब की जानिब से एक कीमती इत्र की शीशी, कारी फ़ारूक साहब कराड़वी की जानिब से एक इत्र की बोतल, एक साहिब खैर की जानिब से 500 रुपये और हमारे आज के हकम मोहतरम कारी तनवीर साहब की जानिब से 100 रुपये दिए गए हैं। अना अक़रअु बिरिवायत हफ्स अन आसिम अल-कूफ़ी मिन तरीक़ अबी मुहम्मद उबैद इब्न सब्बाह मिन किताब शातिबिय्या। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फलम्मा इस्तयअसू मिन्हु खलसू नजिया قال لو أن أباكم قد أخذ عليكم موثقا قد أخذ عليكم موثقا من الله ومن قبل ما فرطتم في يوسف فلن أبرح الأرض حتى يأذن لي أبي أو يحكم الله لي وهو خير الحاكمين. ارجعوا إلى أبيكم فقولوا يا أبانا إن ابنك سرق وما شهدنا إلا بما علمنا وما كنا للغيب حافظين.
واسأل القرية التي كنا فيها والعير التي أقبلنا فيها وإنا لصادقون. ما شاء الله. قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل. عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم. قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل. ما شاء الله. عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم. ما شاء الله. وتولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه. وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم. قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا أو تكون من الهالكين. قال إنما أشكو بثي وحزني
شاء الله. وأعلم من الله ما لا تعلمون. يا بني يذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله. إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. فلما دخلوا عليه قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين. قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه إذ أنتم جاهلون. قالوا أئنك لأنت يوسف قال أنا يوسف وهذا أخي قد من الله علينا إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء بنيناها بأيد وإنا لموسعون
والأرض فرشناها فنعم الماهدون ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ففروا إلى الله إني لكم منه نذير مبين ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون أتواصوا به بل هم قوم طاغون صدق الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا صدق الله العظيم قرأ الشاطبي بها على النفدي وقرأ على بن غلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون وقرأ على أبي الحسن علي الهاشمي وقرأ على أبي العباس أحمد الأسناني وقرأ على أبي محمد عبيد بن صباح وقرأ على حفص وقرأ على عاصم الكوفي رحمهم الله تعالى. माशाअल्लाह, ये थे मौसूफ सैफुल्लाह इक्चल करंजी। पहली मर्तबा मुसाबक़े में पढ़ने की शहादत हासिल की। बड़े अच्छे अंदाज में तिलावत कर रहे थे। अल्लाह ताला मौसूफ के पढ़ने को कबूल फरमाए और कुरान करीम की मश्क से लगाव अता फरमाए।